عسلامة الناس الكل ومرحبا بكم في فيديو جديد. دونك كما نعرفوا الناس الكل انه جافا سكريبت هي لونغاج دو بروغراماسيون تري بوبولير مشهوره برشا. علاش؟ خاطر لي دومين تاع الاستعمال نتاعها برشا. نجم نسمي دونك ديفلوبمون ويب، نجم نسمي ديفلوبمون موبيل، لي زابليكاسيون موبيل اترافير دونك لي ديفيرون دونك فريم ورك الموجودين. زاد ميم لي دومين تاع الانتيليجنس ارتيفيسيال، ماشين ليرنينغ، داتا ماينينغ اتسيتيرا. دونك اللونغاج هذه كأيها لونغاج يعني عندها دي كونسيبت كلي ودي زاستوس ينجموا يعاونونا في الكريتور نتاع الكود نتاعنا. لهنا دونك شنو نجم نربح وقت اللي نعرف الكونسيبت هذا او بيان دونك نتعلم كومون دونك اكرير كوريكتومون سو كود لا، نجم نربح انه je vais donc gagner le temps, je vais réduire le nombre des erreurs potentielles معناتها les erreurs المحتملين في الكود نتاعي دونك ينجموا نصغر فيهم. وزاد باش تسهل المانيبيولاسيون نتاع لي دوني في وسط سو لونغاج لا، دون سو لونغاج لا. دونك كما نعرفوا انه فما دونك لي ديفيرون دونك تيب نتاع لي فاريابل، فما لي زوبجي، فما لي تابلو، فما دونك لي زوتر تيب دو فاريابل. مهمه نوعا ما تصعب وقت اللي يتخلطوا لي تيب مع بعض. هنا دونك نحكي على لي زوبجي والا نحكي على ان تابلو دوبجي. دونك ديما المانيبيولاسيون نتاع لي دوني في وسط تابلو ولا في وسط اوبجي نوعا ما ماهيش تري سامبل كيما المانيبيولاسيون تاع لي دوني الاخرين، فاريابل فيها شين دو كاركتير، فاريابل فيها نومبر، فاريابل بوليان اتسيتيرا. دونك سي با اكزاكتومون لا ميم شوز. اليوم باش نشوفوا ان كونسيبت en JavaScript, c'est ce qu'on appelle déstructuré en JavaScript. اش معناتها déstructuré en JavaScript؟ دونك كنلاحظوا انه الكلمه فيها كلمه structure. دونك structure اش معناتها؟ هي البنيه والا الهيكل. احنا توا تنشوفوا comment déstructurer quelque chose dans ce langage là, donc en JavaScript. دونك توا شنو باش نعمل؟ باش نصنع tout simplement un tableau qui contient deux valeurs. Donc شنو باش نعمل هنا؟ باش نعمل let tableau، انا باش نسميه tableau let tableau égale فيه une chaîne de caractères, ça sera donc Mercedes par exemple et Mercedes une autre donc une autre chaîne de caractères باش نعمل donc le nombre 2022. باهي كيما نعرفوا دونك كيما في معظم لي لونغاج دونك دو بروغراماسيون l'accès pour champ Mercedes لهنا وللفالور 222 لازم يصير يونيكومون حصريا اترافير اسم التابلو والانديس دو بوزيسيون نتاع ليليمون نتاعي في وسط التابلو. دونك اذا كان انا نحب نعمل فاريابل let a une autre variable let b، نحب الفاريابل a نحط فيها الشين دو كاركتير مرسيدس، ونحب الفاريابل b نحط فيها لو نومبر 2022 هذاك 2022. دونك ici une méthode à faire. donc باش نعمل هنا console.log console.log. donc console.log pour la variable a، console.log pour la variable b. توا اذا كان دونك نعمل لو ران نتاعي je dois obtenir undefined. علاش؟ خاطر لا variable a et la variable b ما صارتش donc initialisation. c'est donc juste هنا donc juste j'ai créé un espace dans le mémoire باش نحط فيه ces deux variables là. donc اذا كان ال a نحب نحط فيها مرسيدس والb نحط فيها 2022، la seule méthode اللي نعرفوها لا ميثود المشهوره اكثر هو انك تعمل let a égale اسم التابلو، c'est le mot tableau déjà donc سميته tableau، ولهنا donc les deux donc crochets pour donner l'indice. نعرف انه التابلو يبدا من زيرو، دونك لهنا باش نعمل تابلو زيرو، واكيد لهنا باش نعمل تابلو 1. دونك لو دوزيام اليمون الانديس نتاعو واحد، خاطر التابلو يبدا يحسب من زيرو. توا كان نعمل ران باش نتحصل سي تري سامبل باش نتحصل على مرسيدس. نشوفوا لهنا دونك مرسيدس و2022. توا باش نوريكم une autre méthode plus simple et plus claire pour faire cette tâche là.
Je peux tout simplement faire comme ça. Je vais supprimer ça, ou bien donc باش نخليه dans un commentaire. Cette partie-là, كما تشوفوا هاني خليتها dans un commentaire, البارتي هذه. باش نعمل هنا A, virgule B égale tableau. وما ننساش لهنا باش نعمل الليت نتاعو. let A, virgule B égale tableau. باش نعمل توا run et je vais obtenir le même résultat exactement. هذا شنو نحكي بالاستوس نتاع ديستركتوري. اول حاجه هذه بور لي تابلو مازال دونك نشوفوا بالنسبه لي زوبجي. دونك شنو عملت لهنا؟ سو تابلو لا هو ضمنيا، شنو هو ضمنيا؟ خلينا نعملها دونك اون كومونتير. هو ضمنيا سو تابلو لا، صح ولا هو سو تابلو لا. دونك انا عملت let le tableau A virgule B égale à un autre tableau. Les éléments اللي موجودين à gauche اللي هما دونك موجودين هنا A و B ils seront automatiquement باش يولوا associés les éléments نتاع التابلو. لهنا التابلو فيه دو éléments، انا عندي دو فاريابل. دونك الفاريابل الاولانيه ندير زيرو في التابلو الاولاني باش يولي عندها الفالور نتاع ليليمون ندير زيرو في التابلو الثاني، واللي بعده واللي بعده واللي بعده واللي بعده اتسيتيرا. دونك شوفوا لهنا انه لهنا دونك سي اون ميثود تراديسيونيل اي دونك نستعملوا فيها برشا اللي هو بالليت ا ايكال تابلو 0 ليت ا ايكال تابلو بي ايكال تابلو 1 اتسيتيرا. انا لهنا نجم نعملها افيك ليني واحده نتاع الكود اي جو في اوبتونير دونك لو ميم ريزولتا. يقول القائل اذا كان انا عندي التابلو نتاعي فيه دو زيليمون وانا عندي 3 فاريابل، دونك كان نجي لهنا نعمل ا B et C dans ce tableau. وما ننساش لهنا باش نعمل console.log للفاريابل C. وقت اللي نعمل run لهنا je vais obtenir مرسيدس 2022. السي باش تبقى undefined. علاش؟ خاطر السي لهنا ما فماش إليمون في التابلو تنجم تصير اسوسياسيون معاه. دونك لهنا directement j'ai bien créé des variables locales في ليني واحدة. صنعت الفاريابل A، صنعت الفاريابل B، صنعت الفاريابل C، وعملت اسوسياسيون للي فالور اللي موجودين في التابلو نتاعي من غير ما نبقى محتاج اني نستعمل لي زانديس نتاعي. On dit on a déstructuré un tableau. انا لو عباره فككت التابلو هذا فير كوا كل إليمون ولا في فاريابل، كل إليمون ولا في فاريابل. توا باش نشوفوا اون اوتر استيس. دونك لهنا دونك التابلو نتاعي هو سي ان تابلو فيه شين دو كاركتير، فيه دونك اون اوتر فاريابل، دونك فيه فالور دونك اخرى اللي هي دونك تيب نمبر. شنو باش نعمل هنا؟ دونك باش نزيد اون اوتر فالور بوليان، دونك باش نحطها ترو دو تال فاسون انه توا كي نعمل ران دونك الأ اكيد باش تكون اسوسيي دونك المرسيدس، بي باش تكون اسوسيي ل 2022، والسي باش تكون اسوسيي لترو. دونك لهنا في بلاصه انديفايند لازم نشوف كلمه ترو. دونك ايفيكتيفمون اي فوالا باش تطلع لي دونك مرسيدس 2022 وترو. انا جو في سوبوزي انه جوست حاجتي بالفاريابل سي باخر فاريابل في التابلو، والا بإليمون في وسط التابلو. Qu'est-ce que je vais faire? Je peux donc supprimer ces variables. أنا ما حاجتيش بها ال A وما حاجتيش بها ال B. نجم نفسخ ال A، نجم نفسخ ال B. donc هذوما الزوز الكونسول هذوما الزوز دونك ما عادش ديفيني دونك ال A و ال B. et je vais faire un console.log juste la variable C. donc وقت نعمل run لهنا باش نشوفوا مع بعضنا كلمة true. لهنا شنو صار؟ اللي صار tout simplement انه le point virgule représente ان إليمون في وسط التابلو نتاعك، انت جوست ديباسيتو ما حبيتش تعمل اسوسياسيون بين الفالور وبين اون فاريابل كيلكونك. دونك لهنا جوست حبيت نخرج لو ديرني إليمون. دونك نجم نختار ليليمون في الوسط. جو في دونك دير سي هذيا ريبريزونت ليليمون اللي موجود في الوسط. دونك جو في دونك اسيي دو ديبلاسي سي هذيا في الوسط باش نعمل ران. توا السي باش تولي 2022 اللي هي الفالور اللي في الوسط.
B. Je vais donc vous montrer une autre chose plus que ça. Donc لهنا إذا كان نزيد une autre virgule لهنا par exemple خليني نوريكم حاجة. إذا كان نزيد une autre virgule لهنا ونهز السي نحطها. Donc je m'excuse. Donc نهز السي نتاعي نحطها في آخر التابلو. Voilà, نعمل run. Je vais donc obtenir ici la valeur undefined. Pourquoi? خاطر على حسب أنا شنو عملت. أنا لهنا حطيت c'est une variable, c'est une variable, c'est une variable و c'est 4 variables. Or, أنا في التابلو نتاعي عندي juste 3 variables. Donc, C, elle sera associée avec une valeur indefined. B. Donc, une autre astuce, comment donc déstructurer donc, les tableaux, pour le moment, donc, les tableaux, on va voir donc, les objets. Je peux découper mon tableau en 2 parties. Je vais une variable. والباقي من التابلو الكل نحطه dans une autre variable qui sera donc un autre tableau. معناتها باش يكون سو تابلو من التابلو الكبير. Comment faire ça? شوفوا شنو باش نعمل. عندي الفاريابل تابلو نتاعي باش نزيد فيها كيلكو إليمون جوست تخلي التابلو نتاعي يولي فيه دونك بليزيور إليمون. دونك لهنا دونك باش نعمل تابلو باش نعمل دونك فيرغول بعد البرو بعد الترو بعد الترو باش نعمل دونك بونجور une autre donc variable ici 3.14 false n'importe quelle variable donc n'importe quelle autre variable. Bien باش نجي لهنا باش نعمل let un tableau a virgule b virgule 3 point reste. il sera donc associé للفاريابل نتاعي اللي اسمها tableau وباش نفس خليني هذا donc باش نجي لهنا شنو باش نعمل دونك باش نفسح حتى هذا باش نجي لهنا باش نعمل console.log a console.log b console.log للريست باش نعمل run لهنا شنو باش نشوف انه ولات عندي فاريابل a فيها لا فالور مرسيدس ولات عندي ان اوتر فاريابل b فيها لا فالور 2022 و ان اوتر فاريابل ريست دو تيب تابلو فيها ان سو تابلو خرجته من التابلو الكبير اللي فيه الناس الكل. Donc, réellement, déstructurer dans les tableaux, c'est tu vas donc gagner le temps, surtout باش تربح الوقت, surtout المانيبيولاسيون تاع ديما نقول لا مانيبيولاسيون تاع لي تابلو و لي زوبجي اون جي اس راهم ماهمش صعاب مي سي تري ديليكا. سي تري ديليكا ولازمك تعرف سي مانيبيولاسيون لا علاش خاطر سورتو وقت اللي نحكوا على كومونيكاسيون بين سيرفور وبين فرونت كيلكو سوا دونك لابليكاسيون تاعك دونك ما يهمنيش دونك في اسكو سي ويب او بيان دونك موبيل مي il faut donc toujours savoir manipuler les deux types de données اللي هما لي تابلو ولي زوبجي. دونك مش باش نطول دونك في الديستركسيون دونك بور لي تابلو باش نتعدوا مع بعضنا نشوفوا كيفاش نعملوا وقت اللي تبدا عندنا دي زوبجي. دونك ان اوبجي سي كوا؟ ان اوبجي اون جي اس هو نوع من لي دوني دونك هو ماهوش ان تيب دو باز دونك في الجي اس يمكن من انك تعمل sauvegarde les propriétés avec des valeurs quelconques. زاد يخليك انك تعمل دونك دي زوبجي في وسطهم دي زوبجي والا تصنع ان تابلو يكون معبي بلي زوبجي دونك ايتترا. دونك لي زوبجي اسونسيالمون علاش تعملوا خاطر il permet donc de créer cette liaison ما بين بروبريتي معينه اي فالور معينه. مثلا دونك عندي مثلا ان اوبجي دونك فواتور عنده المارك هي مثلا رونو مثلا الفيتيس ماكسيمال اللي هي دونك 200 كم في الساعه بويسونس فيسكال دونك قوه الموتور اللي هي 6 شوفو اتسيتيرا. دونك ديما عندي بروبريتي عندي فالور بروبريتي اي فالور. دونك سيت ريلاسيون دونك هذه كان نجم نسميها موجوده في لي زوبجي. دونك لي زوبجي سون اوتيليزي بارتو اي essentiellement dans les communications في les API communication donc le transfert de données ما بين الباز ما بين السيرفر ما بين الفرونت donc etc. donc vous allez donc voir beaucoup ces objets là. donc لهنا باش نحاول نصنع un objet donc juste باش نفهموا بيه باش نعمل let je vais donc écrire ici let data ولا data égale à quoi. donc باش نعمل ici le nom c'est Hicham par exemple. Le prénom, c'est donc Smaïria.
et âge c'est 27 etc etc etc. donc n'importe quelle autre propriété. donc نجم لهنا donc نجي لهنا نعمل donc مثلا donc famille 2 points, ça sera donc un tableau في حمزة هادي. donc في حمزة والهادي donc ce sont donc mes frères. donc juste ici c'est juste un exemple. bien donc لهنا إذا كان نحب نوصل للفاريابل âge, إذا كان نحب نافيشي الفاريابل âge, je dois forcément écrire quoi? Écrire, par exemple, let mon âge, c'est une autre variable, égale à data, point, n'accède de l'opérateur point, point, اسم البروبريتي اللي هو âge. donc كنجي لهنا نعمل donc console.log cette variable là, console.log donc le mon âge, باش نشوفوا انه باش يكتب لي donc 27. donc les objets à ce niveau là sont simples نوعا ما. donc ils sont simples, mais je dis bien راهو تتعقد الامور. راهم لي زوبجي ماهمش بالسهوله هذه. لي زوبجي هما ديما نحكوا سكون ابل نستد اوبجيكت، معناتها اوبجي في وسط اوبجي في وسط اوبجي وتابلو في وسط اوبجي تيتيرا. تولي شكشوكه. كي تولي شكشوكه سا تولي عمليه خطيره انك وصعيبه باش نجم توصل لليليمون اللي حاجتك فيه بالضبط. Donc, on va voir donc comment on peut déstructurer ce objet-là donc en JS. Donc, باش نفسخ هذا الكل. شنو باش نعمل؟ باش نعمل let âge comme ça égale à data. باش نجي لهنا باش نعمل console.log pour cette variable-là âge. باش نعمل run et je vais obtenir le même résultat exactement. Elle est très simple cette méthode-là. Elle est très simple. أنا نعرف أنه عندي propriété اسمها âge موجودة في وسط l'objet data. إذا كان نكتب سو لينيو لا، الليني هذا اللي كتبته let âge égale à data راهو permet de faire quoi? donc permet directement de créer. خليني نبعد هذا شوي. donc خلينا نعمل step. de créer une variable locale اسمها âge directement هنا، وبعد الفاريابل هذيك يولي عندي accès les valeurs donc نتاعها نجم نستعملها donc في n'importe quel cas. باهي دونك خلينا دونك نجربوها مع التابلو. مثلا نجم نجي هنا نعمل let âge virgule famille égale data. توا ولا عندي تابلو نجم نجي لهنا نعمل let un autre tableau نعمل فيه donc A B égale à famille. توا كان نعمل console.log للA وإلى للB A par exemple je vais obtenir directement حمزة. علاش؟ ريتو famille هذه من الأول famille ماهيش فاريابل وحدها، هي جوست بروبريتي موجودة في وسط اوبجي اسمه داتا. دونك داتا هي الفاريابل مش famille هي الفاريابل. avec cette méthode là نجمت نخرج الفامي كفاريابل ونجم نستعملها دونك ديريكتومون. دونك نجم دون سو كالا دونك نجم نستعملها ديريكتومون. دونك فوالا دونك مانتونون دونك نجم ناكسيدي دونك لهنا انا عملنا دونك ديستركسيون تاع لي تابلو، استعملناها بعد ما عملنا لهنا ديستركسيون نتاع لي زوبجي اون جافا سكريبت. Finalement, je vais donc supprimer tout ça et je vais donc nettoyer donc ce console là. باش نعطيكم une astuce. فما ديما programme un programme ولا donc un problème algorithmique اللي هو وقت اللي تبدا عندك variable A و variable B تحب تحط اللي موجود في الفاريابل A في وسط une autre variable B. Donc c'est ce qu'on appelle donc le swapping. On va donc essayer donc de swapper. Bien. Ici donc il faut toujours avoir une variable auxiliaire. لازم ديما تكون عندي variable auxiliaire. Donc توا باش نحكي لكم على astuce نجم نستعمل فيها le fait de déstructurer les tableaux et les objets en JavaScript.
كما نعرفوا الناس الكل فما مشكله اون الجوريثم اللي هي سكون ابل لو سوابينغ. شمعناتها سوابينغ؟ عندي فاريابل ا وعندي فاريابل بي، نحب الكونتوني نتاع الا نحطه في البي والكونتوني نتاع البي نحطه في الا. السوليسيون بور سو بروبليم لا سو سكون ابل اون فاريابل اوكسيليير، وهو نفس الكلام نتاع الدنيا. اذا كان عندك دبوزه نتاع غازوز ودبوزه نتاع زيت تحب تحط الزيت في شقف الغازوز والغازوز في شقف الزيت، ديما لازم يكون عندك شقف فارغ باش تستعمله كفاريابل اوكسيليير. خلينا نتفكروه المشكله هذه دونك كيفاش يتحل باغ اكزومبل اون جي اس. Je vais donc supposer qu'il existe une variable a, let a égale à 1, par exemple, let b égale à 2. Donc, وقت اللي نحب نعمل السواب بين ال a وال b لازمني variable auxiliaire. donc نصنع الفاريابل هذه ونحط في وسطها الكونتوني نتاع ال b. شنو نعمل؟ نعمل let c égale à b. توا الكونتوني نتاع البي تحط في وسط السي. من بعد شنو نمشي نعمل؟ نمشي نعمل ميزاجور للفاريابل بي بالفالور نتاع ا، نعمل بي ايكال ا اي فينالمون الا نحط فيها البي، اور البي لهنا صاي دونك صار لا ميزاجور، اور لهنا نشوف في الليني 5 انه سي ايكال بي، دونك لا فاريابل سي كونتيان نفس الدوني اللي موجوده قبل ما يصير السواب في الفاريابل بي. دونك نجم هنا نعمل ا reçoit égale à C. Donc c'est une égalité d'affectation. Donc là c'est aussi une égale pour une affectation. Donc نعمل هنا donc console.log a run. donc باش نشوف انه الA فيها 2 اور انا من الاول في الليل الاولاني عملت لك A égale à 1 دونك صار السواب. خليني نثبت في البي console.log b. il faut donc avoir 2 et 1 خاطر voilà donc باش نفسخوها هذه باش ما نغلطوش. et voilà console.log b فيها 1 دونك صار السواب. دونك هذا الكول نجم نبعد عليه بحاجه بسيطه ياسر اللي هي لي ديستركتوري ان تابلو او باش نشوفوا. دونك باش نخلي هذا ليت ا ايكال 1 ليت دونك خليني جوست ننظمها شويه فوالا. دونك باش نخليها دونك هذوك ليت ا ايكال 1 بي ايكال 2. باش نجي لهنا شنو باش نعمل؟ باش نعمل ان سارتان تابلو ا virgule espace B égale à un autre tableau phi B virgule espace A. Je vais donc l'écrire بالفصون هذه. donc باش نجي لهنا باش نعمل console.log للفاريابل A باش نعمل run باش يعطيني 2. دونك السواب صار. نزيد نعاود نثبت، خليني نشوف console.log للفاريابل بي ران البي باش يولي فيها 1. دونك تو سامبلومون ما عادش حاجتي بإن اوتر فاريابل اوكسيليير سي بور افكتوي هالسوابينغ ما بين لي دو فاريابل. نتمنى دونك ان الفيديو عجبكم كالعاده. دونك كان فما اي حاجه دونك تخليوها لي دونك في لي كومونتير. et je vous remercie bien et à la prochaine Inch'Allah.